ادا اسان غريب مسڪين سي اسان ري ننڍڙي ٻچي پاڻي دا ڍوڪ ڪون پيا ڏيندا ڀيرا ڀيرا دا ڪون ٿو جي ڀيرا ڀيرا دا هجي ها ته اڄ اسان نيٽ تي ڪون آکون ها بهرحال جي آکڻا پو جائي ته الله دعا قبول ڪري. اٽا ڪيڏي مهل گندي پيسي ڏيک انسان هي لئي پئي ننڍڙي ٻچي نه سان مدد اساري ٿيسي تساري خدا ڪريسي ٺيڪ هي. اسان کي پاڻي the تمام تڪليف هي. ايمل مهانگي ڪي دور چ اسان ني هڻوا سگهدي سي. پاڙي چ به ڏيکدا پئي ايمل ڪهڙا قرب هي. ڪير ڪنهن ڪو پاڻي دا ڍوڪ ڪونه پيا ڏيندا. ڀيرا ڀيرا دا ڪونهي ڪو. جي ڀيرا ڀيرا دا هجي ها ته اڄ اسان نيٽ تي ڪونه آکون ها. بهرحال جي آکڻا پو جائي ته الله دعا قبول ڪريسي. غريب مسڪين سي اسان جي مدد ڪرو. مڙس تمام غريب هي. لاء اهڙي ڪا آندي نيتي ڪانهي ڪا جنهن چ ماڻهو باري بار هجي ته ماڻهو هڻوا سگهي. مٿي ڇت ڪانهي ڪا گهر ڪون اها گهر آ جي هو تسان کن پڄ سگهي ته اسان جي مدد ڪرو اسان ڪون نلڪا هڻوا ڏو جي هووي ها ته اسان آپ هڻوائون ها. لهڻا ليکا ڪو به ڪونهي ڪو اهڙا. حال اهو آهي جيڪو سو ته اسان ري ننڍڙي ٻچي نه. جيڪي پاڻي پي تسان ڪو دعا ڪري سن. ۽ امڙ به تسان ڪو دعا ڪري سان. اسان ڪو تڪليف هي پاڻي the. ڪري سوي آباد ڪري اسان ڪو نلڪا هڻوا ڏيو اسان ڪو نلڪا هڻوا ڏيسو ته الله تسان ڪو آباد ڪري سي الله سائين تسان ڪو سدائين خوش رکي سي. اسان ڪو في سبيل الله هڻوا ڏيسو تسان ڪو به الله سائين اجورا ڏيسي. اسان به پنج وقت پڙهيل سي نماز جي دعا گهرسون سبحان الله هر وقت وضو ڪريسون ته اکيسون بابا اي ڪنهن اسان ڪو نلڪا هڻوا ڏتا. بس انهي ماڻهو لاء دعا گهرسون. پيسون دعا گهردي رهسون. نماز پڙهسون تسان دعا خدا نصيب ڪريسين. اسان کي سبيل مروا ڏيو.